مرحبا بنا، إن شاء الله يا رب تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في أول لقاء يجمعنا من خلال سلسلة بودكاست راح نشوفوها خلال هذا الشهر أكتوبر الوردي، الأكتوبر روز، والفنا نشوفوه عام ورا عام. هذا العام آمن Algerian Medical Network، الشبكة الجزائرية الطبية اللي كان عندها دور كبير لعباته في الجائحة الأخيرة اللي شفتها الجزائر تاع الكورونا، وكانت وفرت ما شاء الله كم هائل من الأدوية وأجهزة أكسجين باش تخفف على مرضانا. مهم رجعت آمن من خلال سلسلة البودكاست وبرنامج كبير راح نشوفوه خلال هذا الشهر باش نوعيو ونحسوا ضد مرض السرطان. راح نفهموا اشياء كثيره عليه، راح تكون مداخلات جد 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 مهمه، وانا متاكده انها راح تفيدكم. اول لقاء راح يجمعني ببروفيسور لطيفه، وانا سعيده جدا اني بدي هذه اللقاءات معها. بروفيسور لطيفه تعمل في مستشفى تلمسان، ونحيي ناس تلمسان من خلالها. بروفيسور لطيفه مختصه في امراض الاوبئه، راح تتحدث على نفسها. وبروفيسور لطيفة راح تفيدنا كتير على مرض السرطان، الخاصية مرض سرطان الثدي وكذا. مرحبا بك بروفيسور لهذا اللقاء الأول. مساء الخير سيدة شهرزاد، ومساء الخير لكل النساء التي يتبعنا الحصة تاعك. ربي يحفظك، شكرا لانك قبلتي الدعوه، وشكرا لانك معنا. نذكروا انك مومبر فعال، فرد فعال في امان في Algerian Medical Network. نعم، جوستومون جو سوي مومبر تاع امان، ونشكر كثرة السيدة نسرين والبروفيسور مكي على كل المجهودات المبذولة، وكل tout le groupe parce que ils ont très bien collaboré et ils ont donc alors aidé énormément les hôpitaux de tout notre pays pour enfin ils nous ont donc alors aidé avec les dents, de l'oxygène, avec les dents comme le comestible. Donc ils ont joué un très grand rôle, et non seulement les dents mais également ils nous ont aidés à résoudre pas mal de cas cliniques qu'on avait des difficultés, donc alors des cas à prendre en charge. Nous avons collaboré ensemble. Beaucoup d'aide. Parce que vous avez collaboré ensemble, ils vous ont aidé par rapport à leur expérience sur le Covid, c'est ça? Oui, effectivement, oui. Et même pour la vaccination, ils nous ont beaucoup aidés. Allah يبارك. Donc ولا العمان وانا راني لا مارين تاعهم في هذه الانطلاقه الاولى، ولا نقولوا الطبعه الاولى في هذه اللقاءات اللي راح نديروها هذا الشهر. راح تكون تدخلات كثيره في هذا الشهر كامل من اخصائيين كما قلت، وكذلك راح نشاطروا معلومات دي غوسيت، بريف ان فري بروغرام. نتمنى انه راح يفيدكم. راح نبدأ باول سؤال بروفيسور، انك تعرفينا بكل بساطه على السرطان بصفه عامه وسرطان الثدي بصفه خاصه. شكرا شهرزاد. رحنا نعرفوا وكل donc alors le cancer est devenu donc alors la maladie donc alors du siècle, et tout le monde sait et connaît la maladie. Alors le cancer, comme il est donc alors défini, c'est un groupe de maladies qui est caractérisé par la croissance et la propagation de cellules anormales qui peuvent donc alors atteindre n'importe quelle cellule. هي خلية تتكاثر بصفة عشوائية وغير طبيعية، donc alors anormale اللي تتكاثر واللي تجي في أي عضو من أعضاء الجسم. donc le cancer ماشي مختص غير العضو واحد، كامل الذات تاعنا إنها مختصة ماشي مختصة معنية بمرض السرطان. C'est une maladie qui est considérée comme, le cancer est considéré comme maladie chronique et présente des étiologies multifactorielles. Ça, c'est le point très important à retenir. Multifactoriel, c'est-à-dire هذا المرض ما يجيش غير من سبب واحد، ولكن هناك عدة أسباب خصها تتجمع كامل باش تعطينا مرض السرطان. هذه سي دو فاسون جينيرال. مرض السرطان
on l'a définie comme étant une maladie qui peut toucher n'importe quel organe. Et à l'occasion du du mois d'octobre, le mois rose, on va parler particulièrement sur le cancer du sein. Le cancer du sein qui touche la femme, c'est un cancer qui est très fréquent. D'ailleurs, il est classé le premier parmi tous les cancers et il est c'est-à-dire parmi tous les cancers, sexe confondu, que ce soit chez l'homme ou là chez la femme. Mondialement. Et il est le premier chez la femme. Donc, هنا تشوف l'importance de ce cancer. Moi, je dis sensibiliser durant un mois, c'est insuffisant parce que c'est un cancer qui occupe la première place. Donc, en principe, on doit faire la sensibilisation durant toute l'année, mais on doit renforcer la sensibilisation durant ce mois. Et quand vous faites, Madame Shahrazad, la cuisine, et il y a donc alors beaucoup de femmes qui vont suivre donc alors vos séances, il me semble que c'est une bonne occasion de bien diffuser nos messages à nos aimables femmes. Le cancer du sein va toucher la glande mammaire. La glande mammaire, وهي الثدي تاع المرأة اللي تما il va y avoir une multiplication anarchique de cellules cancéreuses. Donc هذه هي la définition تاع le cancer du sein. الخصوصية تاعو ما هي الخصوصية؟ الخصوصية تاعو il est classé premier. Donc qui dit premier dit c'est un cancer qui est très fréquent. Donc très fréquent. Certainement, il y a beaucoup de causes et certainement, on peut faire pas mal de choses pour lutter contre ce cancer. Il représente la deuxième cause de mortalité après les maladies cardiovasculaires. احنا عارفين بدي الموت السبب الأول تاع الموت هنا راني نهضر على que ce soit الراجل ولا que ce soit المرأة. السبب الأول تاع الموت وهي الأمراض تاع القلب. Le cancer du sein, il vient en deuxième position. Mais chez la femme, le cancer du sein est la première cause de mortalité. Donc, هو القاتل للمرأة. Alors, sur les chiffres, on a eu en 2020, à l'échelle mondiale, في كل العالم, plus de 2 millions de nouveaux cas de cancer du sein على كامل العالم, avec 9 millions 958 décès durant l'année 2020. Alors, en Algérie, et ça ce qui nous importe, c'est في الجزائر. في الجزائر في سنة 2020 سجلنا 12,000 حالة تاع الكانسير du sein, avec une mortalité في الجزائر اللي كانت ب 4116 حالة وفاة. الله يحفظك بروفيسور. دوك بغيت نعرف واش هما لي سيني تاع السرطان، خصوصا سرطان الثدي، كيفاش ممكن نشكوا ولا حاجه اللي كينومي لا بيس لوغي باش نروحوا نداوو. Oui. Alors pour les signes, le cancer du sein, comme vous le savez, Shahrazad, moi j'ai fait une thèse de doctorat sur le cancer du sein dans la wilaya de Tlemcen. Et il y a eu donc alors juste après moi une autre thèse d'un autre confrère, c'était un radiologue, il a fait donc alors le cancer du sein et nous avons eu les mêmes constatations. Alors qu'est-ce qu'on a constaté? On a constaté que 60% من النساء حتى توصل الحالة تاعهم إلى ظهور un nodule, c'est-à-dire حبة في الثدي باش عادة يمشيو يعملوا لا كونسلطاسيون. 60% كي تكون عندهم لو نودول, c'est-à-dire que c'est un stade qui est un petit peu avancé. Donc 60% هذه بزاف. حالة اللي يعطيهم d'autres signes, par exemple عندها الإحمرار في الثدي, عندها الثدي يولي asymmétrique, c'est-à-dire ما يوليش كما تاع اليمن. كاين النساء اللي الحبات تاع الثدي دوك الإحمرار, دوك الأولى الإحمرار تشوفها أحمر ياك. نعم. الزوجة تشوف واحد كبير على الآخر ياك. وي وكاين دي الحبات تدخل لهم تاع الثدي تكون داخله, وكاين دي يكون عندهم دكتور باسكو هي في العاده ممكن يكون واحد كبير على الاخر بصح تشوفه كبير بالك بشكل غير عادي ما كانتش مداري تشوفه فيها ياك. فوالا هذه هي لا ديفيرونس. يكون لا سيميتري تكون بيان ايفيدونت, عليها دوك نوصلوا للوقايه
الوقايه اللي تجعلنا نفيقوا بلا سيميتري كي ندوشوا. اللي المراه كي تدوش خطره في الشهر وهي تو جوست ابخي العاده الشهريه، المراه كي تدوش دونك خصها تمشي قبالة المرايه وتطلع يديها فوق راسها. كي تطلع يديها فوق راسها هكا تشوف، نعم هالشكل؟ هكذا تشوف غيلا لو سان يا اون اسيميتري، واحد طالع واحد هابط، ولا واحد كبير واحد صغير. هنا المراه خطره في الشهر تعملها، دونك خصها هي تفقد راسها باش عاده سيا ان دوت عاده تمشي تعمل الفحص عند لو جينيكولوج. انت تنصحيهم باش كاع النساء سون اكسيبسيون يديروها، يعني خطره في الشهر ما يفدلكش وقت، قسي روحك روحي قدام المرايه وشوفي. شوف خطره في الشهر بعد خطره في الشهر بعد العاده الشهريه عند المراه اللي تكون عاده تكون عندها الحيضه، سيتادير عند لا فام افون لا مينوبوز. عند لا فام ابخي لا مينوبوز، سيتادير مشات لها العاده الشهريه، هذيك المراه تعمل النهار، تختار نهار في الشهر. باغ اكزومبل نقولوا لو بروميير جور دو موا، لو بروميير جور دو موا. الوغ هذيك كي تدوش elle va faire cette manœuvre en face du miroir، تطلع دونك يديها فوق راسها et elle va voir donc l'aspect du sein, le volume, la symétrie. Donc alors tout ça en principe elle doit le voir durant la consultation en face du miroir. هذه قلنا كي يكون عندنا les signes bien évidents. Malheureusement des fois, et ça c'est je l'ai vu en pratique avec certaines femmes. Alors une femme par exemple, elle nous raconte qu'elle avait des douleurs au niveau du dos. Alors là c'était franchement qui m'a beaucoup frappé. Oui, كان عندها الوجع في السرسور وهي تمشي من الطبيب للطبيب، كل واحد يعطيها الدواء، اللي يعطيها البوماده، اللي يعطيها منا. Finalement, imaginez que c'était une métastase osseuse. Donc les douleurs au niveau du dos, c'était une métastase osseuse qui a révélé la présence d'un cancer au niveau du sein. Donc عليها هنا c'est des stades tardifs. ونأكد لكل المستمعات بدي تقريبا ثلث les 3/4, c'est-à-dire les 75% des femmes algériennes, elles consultent dans un stade tardif. C'est-à-dire يكون عامل une métastase soit locale soit donc alors à distance. عليها لا بريز ان شارج تولي صعيبه من بعد، عليها لا بريز ان شارج تولي صعيبه بزاف. شحال ما المراه طول باش تعمل الفحص وتعمل c'est-à-dire elle est diagnostiquée comme cancer du sein، شحال ما يكون la chance pour la guérison تكون قليله بزاف. Donc عليها هذا c'est un cancer qu'on connaît l'évolution تاعو، نعرفوه ملي يبدا la multiplication تاعو، c'est-à-dire la phase précancéreuse à la phase cancéreuse asymptomatique puis symptomatique. Donc كامل هذه l'évolution في الكانسير دو سان نعرفوها. عليها هو من الاورام القابله للكشف. دونك عليها والقابله للعلاج قابله للكشف وقابله للعلاج بيان سور، لانهم يعرفوا مليح هذا المرض. باردون باسكو يعرفوه مليح، c'est-à-dire c'est l'un des cancers les plus maîtrisés. On connaît l'histoire naturelle de l'évolution de ce cancer. Donc المرأة شحال ما تكون تعمل الفحص تاعها على بكري، c'est-à-dire avant l'apparition des signes. Cet objectif هذا لو موا روز، سي المرأة تعمل الفحص بلا ما يكون عندها لي سين، c'est-à-dire تمشي تكشف عليه بلا ما يكون عندها لي سين. وهنا نقبضوه ان ستاد بريكوس، c'est-à-dire يكون عاده ما عملش لي كومبليكاسيون. هنا جوستومون باش نعرفوا كومون لا فام elle va consulter، يعني تروح تكشف على روحها بلا ما عندها لي سين. نروحوا لي فاكتور دو ريسك اللي ممكن يخلوا المراه حتى لو ما عندهاش لي سين تروح تكشف. سي كوا لي فاكتور دي ريسك؟ Pour les facteurs de risque du cancer du sein، خصنا حاجه الاولى اللي نعرفوها لي فاكتور دو ريسك. كاين لي فاكتور دو ريسك دي نسميوهم موديفيابل، وكاين دي فاكتور دو ريسك نو موديفيابل. موديفيابل c'est-à-dire هادو لي فاكتور دو ريسك يكونوا عندنا وحنا
تكون عندنا الاستطاعه باش نبدلوهم dans le but de diminuer le risque d'avoir la maladie. تقلي حظ انك تمرضي تتشيوي. فوالا شوف من بينهم واللي الدراسات عبر العالم اثبتت الخطوره تاعهم. عندنا الاولى لوبيزيتي. الوغ كاين 3 فاكتور دو ريسك اللي يكونوا متناسقين. عندنا لوبيزيتي، لاكتيفيتي فيزيك والاليمونطاسيون. سمنا الجهد الجسمي والاكل. الوغ ماشي كامل الاكل والحمد لله. الاكل اللي يشكل خطوره واللي يكون من الاسباب اللي لا فام الي ريسك دو فير ان كانسير دو سان هما عندنا لي غريس اندستريال. كامل هذاك الزيوت تاع اللي تنباع باغ اكزومبل جو دون ليكزومبل تاع الزيت تاع المواد اللي تنباع مجهزه كما الشيبس هذاك الزيت تاعها ولا لي غاتو اندستريال ولا هذوك الزيت تاعهم شويه تشكل خطوره للجسم المراه. لوبيزيتي خصنا نعرفوا لوبيزيتي اي لو بوين دو ديبار دو بليزيور مالادي ماشي غير السرطان مي كامل الامراض. المراه اللي تكون سيدونتير للاسف سي كو بزاف ils ont pris de mauvaises habitudes alimentaires. سي كتبان لها السمنه ماشي غير قضيه تقول لك لا راني عاجبه روحي كي من هاك ولا راني عاجبه راجلي كي من هاك. ماشي غير قضيه عاجبه روحي، قضيه صحيه. هنا الصحه ماناش قاعدين في الاستيتيك ولا كيقول لك انا من واش ندير ريجيم ما بقاليش كبرت. البروبليم سي صحتك هنا لي اون دونجي. ماشي ماناش في الاستيتيك ولا كي مليحه ماكش مليحه. سي اون كيسيون دو سونتي. فوالا وهذه شو وهذا الثلاثه هذه تجيب هذه السمنه والدهون والمراه اللي تكون قاعده في الدار هذه تجيب هذه. دونك عليها وحنايا للاسف عندنا بزاف العادات التقاليد عندنا تاع الاكل اللي باغ اكزومبل نعملوا الماكله ميدمه بزاف نعملوا في كاين حنا عندنا لي غاتو باغ اكزومبل كما المسمن كما المشهد كما هادو المبسس هادو سيدي هاد المواكل يرفدوا بزاف تاع اليدان. انا جو كرو دكتور جو كرو بروفيسور بلي المشكل سي صحوي سي فري كيكثروا المشكل في لا كونتيتي. سي حنا اون سي با سو ميزوري. الناس تقول لك تاكل وتفنن تاكل شويه ولا اخر. سي لي جون مونج بوكو يا سي غرا اون بليس ياكلوا بزاف وما يبوجيوش بزاف وما يبوجيوش بزاف. هذه هي المشكله اللي توقع لنا. صح. كاين حاجه واحده اخرى لو لوكس دون اون ميزون. على بالك زمان كي نشوفوا زمان كيفاش كانوا عايشين كانوا يمشيو يجيبوا الماء بالبرا ما كانش عندهم مضطرين يبوجوا. فوالا كانوا يبوجيو سيتي اون اوكازيون بور بوجي. حنا دروا رحنا نشوفوا واحد العادات ثاني ماشي ملاح نعبيو ولادنا باللوطو نمشيو نخدموا باللوطو نقاريوها حتى لعند المقر تاع الخدمه. هذه كامل هاد العادات اللي رحنا فيها هي ضد الصحه تاعنا. دونك خصنا شحال ما نكونوا اكتيف شحال ما نتمشاو شحال ما نكونوا نعملوا هذا ليكزيرسيس فيزيك شحال ما بينيفيك بور نوتر سونتي. دونك هادو سي لي فاكتور اللي نقدروا نتحكموا فيهم. فوالا اللي الانسان يقدر يزولهم. دوطخ فاكتور كي انترفيان دون لو كانسير دو سان نوز افون لو تاباجيزم اي الالكوليزم. نعرفوا احنا مجتمع في الجزائر مسلم الحمد لله. احنا الجزائر مسلم عندنا المجتمع مسلم ولكن ما ننساوش بدي كاين فئه تدخن كاين فئه تاخذ الكحول. Donc le tabagisme et l'alcoolisme sont des facteurs de risque. Dans mon projet de recherche sur ma thèse, on a trouvé comme facteur de risque في la wilaya de Tlemcen le tabagisme passif. C'est-à-dire ماشي المرأة اللي كانت هي اللي تكمي ولكن المرأة اللي في الدار قاعدين يكميو devant elle ولا في الخدمة يكميو معاها. Donc هذاك le tabagisme passif a représenté un facteur de risque dans notre population. كاين لا كونتراسيبسيون الكاشيات تاع منع الحمل. الكاشيات تاع منع الحمل شوف هي سي ان فاكتور كي دو ريسك موديفيابل. Il a été prouvé dans certaines études comme facteur de risque et dans autres études
Il n'a pas donc alors été considéré comme un facteur de risque. D'autres facteurs modifiables, nous avons le traitement hormonal de la post-ménopause. حنا هنا في الجزائر برسك النساء ما يشربوش هذاك الكاشي تاع اللي كي تمشي لنا المراه تمشي لها الحيضه مي نومبيش يا توجور يا اون مينوريتي هذاك يشكل خطوره كبيره sur le cancer du sein كاين لي رادياسيون thoraciques les radiations thoraciques c'est-à-dire الوحده النساء اللي يكونوا مرض كي يكونوا صغار تكون عندهم une maladie pulmonaire ولا يكونوا متعرضين لهذيك الاشعه يكونوا يعملوا كي تكون عندها المرض يكونوا يعملوا لي راديوغرافي thoracique à répétition. هادوك لي راديوغرافي thoracique à répétition هادوك يشكلوا خطوره بالنسبه دونك الوغ للمراه عليها. هنا j'ouvre une petite parenthèse. عندنا enfin il y a quelques patients كي يكون مريض يحب يبدل الطبيب. هذيك هنا c'est un point qui est négatif. علاش؟ باسكو تخيل هذاك الطبيب يكون عطالو سورتو اللي يكونوا مرض بالكحه ويكونوا عندهم امراض مزمنه تاع الصدر يعطي له يعمل لا راديو هو يمشي يعمل لا راديو بصح الكونترول ما يعملوش عنده عاود يبريفير شونجي ان اوتر ميدسان يعاود يمشي عند طبيب واحد اخر يعاود يعطي له راديو واحد اخر. دون سو كا هادوك لي غيون تاع لا راديو اللي يعملها هادوك تشكل خطوره كبيره كي نكونوا نعملوا لي راديو بزاف ويمكن تكون سبب من اسباب تاع السرطان الثدي. هادو également il y a l'allaitement maternel. L'allaitement maternel هنا عندنا نرفدوا لي زيكزامبل تاع الجدات تاعنا تاع امواتنا اللي كانوا يرضعوا بزاف ولادهم كانوا يرضعوا يمشيو حتى العامين وكانوا يولدوا بالسته كانوا يولدوا بالسبعه. دونك هذيك الولاده بزاف وهذيك الرضاعه بزاف تعتبر ان فاكتور بروتيكتور كونتر لو كانسير دو سان. دونك عليها حنا actuellement on mène un mode occidental, c'est-à-dire que المرأة ولات تخدم ولات ما تولدش بزاف ولات ما تحبش ترضع ولات تزوج un âge un peu tardif. Alors عندها une grossesse, sa première grossesse à un âge un peu tardif. Alors هذه la grossesse à un âge tardif, l'allaitement, tout ça c'est des facteurs de risque pour la femme. Donc, si on se compare à notre ancienne génération, on voit qu'il y a donc alors beaucoup de différences. جوستومون هذا التدخل الاخير انه لاحظتوا باللي كاين فرق كبير بين وقت جداتنا واماتنا اللي كانوا يولدوا كانوا يرضعوا وين كان يحميهم من الكونسير ودروك الارقام اللي راها في الجزائر. Les antécédents familiaux, ils constituent un facteur de risque très important de la population, c'est-à-dire المرأة اللي عندها حناها عندها خالتها عندها عندها بنت اختها عندها اختها عندها امها هادو كامل يشكلوا خطورة et un facteur de risque très important. بلا ما ننساو عندنا un facteur de risque important également, c'est le cancer chez l'homme qui survient عند الأب عند الأخ عند العم ولا عند الخال. Alors, le cancer du sein n'est pas spécifiquement pour la femme, il survient même chez l'homme وكي يكون في العائلة يشكل خطر كبير عند النساء تاع العائلة. دونك خصنا نعرفوا كي يكون كاين كانسير دو سان شي لوم هنا هادوك النساء تاع هادوك العائلة يكونوا عندهم وعي كبير بالصحة تاعهم. Un autre facteur également de risque très important, c'est النساء اللي عندهم les tumeurs bénignes au niveau du sein. كاين les tumeurs bénignes. Les tumeurs bénignes au niveau du sein ما كاينش غير les tumeurs malignes. Heureusement il y a les tumeurs bénignes. هادوك النساء اللي يعملوا les tumeurs bénignes. Donc هادوك c'est des femmes à surveiller également. دونك بروفيسور دونك نمشوا للسؤال اللي موراه. كنتي قلتي لنا باللي ماتنا وجداتنا وجدودنا ما كانوش يمرضوا بزاف لانه كان عندهم حاجه يعني عامل كانوا عايشينه في حياتهم اليوميه كان يقيهم من المرض ثم انهم كانوا يولدوا بزاف يعني كانوا يسوليسيتي الرحم بزاف وكانوا يرضعوا بزاف. بما انك مختصه في امراض الوبائيه والوقايه
ممكن تعطينا ارقام بالنسبه ليفولوشن تاع السرطان وخصوصا سرطان الثدي من خلال السنوات الاخيره وفي الجزائر بالتحديد، وهل توجد، هل السرطان يصيب فئه معينه من النساء بارابور ا دوتر؟ نعم، بالنسبة للأرقام. Alors, si on parle des chiffres, les chiffres parlent d'eux-mêmes. عندنا في le cancer du sein à l'échelle mondiale, en 2020, on a noté plus de 2 millions nouveaux cas de cancer du sein chez la femme. Il a donc alors causé donc alors également une mortalité de 684 996 à l'échelle mondiale. En Algérie, عندنا في 2020 12536 حالة جديدة تاع لو كونسير دو سان ظهرت غير في الجزائر، وسببت في موت 4116 ديسي او نيفو على ليشيل ناسيونال. في مدينة تلمسان، نجيو نحكيو على الولاية تاع تلمسان، عندنا تقريبا 340 حالة جديدة كل سنة. Donc, c'est-à-dire, si on veut la convertir en jour, يسمى عندنا كل يوم حالة جديدة تاع le cancer du sein. كل يوم عندنا حالة جديدة تظهر. Donc, هادو les chiffres, c'est des chiffres qui sont donc alors énormes et ils augmentent d'une année à une autre. عندنا بين 2007 حتى 2017 on a eu ارتفاع ب 60%. Ah oui. Le cancer du sein, avec une augmentation de 37,2% concernant les décès. Donc, من 2007 حتى 2017, c'est-à-dire 10 ans, عطاتنا une augmentation de plus de 60%. Donc, هنا نعرفوا بدي le cancer du sein راه في تزايد كبير. حنا رحنا on est en train d'avancer dans les années, mais المشكلة الكبيرة اللي موجودة في الجزائر c'est que les femmes elles sont toujours diagnostiquées à un stade tardif. هذه هي المشكلة اللي راها عندنا. c'est-à-dire que المرأة الجزائرية ما تمشيش تعمل الكشف عن سرطان الثدي، تخلي حتى يعملوا لها لي سين، تخلي حتى يبان لها لو غونغليون تحت الباط، ولا يبان لها لو غونغليون هنا في لاكلافيكول تاعها باش عاده تمشي تعمل الفحص. هذه هي المشكله اللي راها صايره في الجزائر. هذا الشيء ناكدوا عليه ونعاودوا عليها. رانا هاد لي بودكاست راح نديروهم هاد الشهر، ونون في جامي ترو، شحال ما هضرنا وقليل. نروحوا للسؤال، السؤال الاخير بروفيسور، ما هي اهم الوسائل الوقائيه اللي تنصحي بها لتجنب المرض ولتعزيز فرص نجاح العلاج والشفاء؟ نعم، أهم الوسائل للنجاح pour lutter contre le cancer du sein. C'est la spécificité de ce cancer. Je répète ce qu'on connaît, l'histoire naturelle. On connaît son histoire naturelle, c'est-à-dire كيفاش يبدا وكيفاش يتطور حتى اللي يوصل un cancer. Donc كيفاش يبدا une petite donc alors une petite cellule anarchique qui commence donc alors à se multiplier en présence de certains facteurs de risque. Les certains facteurs de risque qu'on avait donc alors tous cités. Donc, si on veut lutter contre le cancer, on a deux périodes, on a deux moyens. On a la prévention primaire et la prévention secondaire. La prévention primaire, c'est lutter contre les facteurs de risque, chose qui est impossible. Lutter contre les facteurs de risque, chose qui est impossible, sauf que, comme je vous ai dit, au moins diminuer les facteurs modifiables, c'est-à-dire lutter contre l'obésité, contre l'alimentation, contre la sédentarité. Une hygiène de vie. Voilà, l'hygiène de vie. Alors, la contraception. Alors, les facteurs non modifiables tels que le cancer familial en premier lieu. Donc, كل النساء اللي عندها un cancer du sein dans la famille, que ce soit عند الرجال ولا عند النساء تاع l'entourage immédiat. Donc, هادوك النساء واللي عندها, comme je vous ai dit, des tumeurs bénignes dans les antécédents تاعها dans le sein, عندها également même la femme donc alors obèse,
Alors, les femmes, elles sont sédentaires, obèses, les facteurs de risque. Les femmes, en principe, le dépistage, il doit se faire avant l'âge de 50 ans. Avant l'âge de 50 ans, malheureusement, il y a les seins qui sont denses de la femme. C'est pas la mammographie, c'est l'échographie. Et la mammographie, elle doit se faire à partir de l'âge de 50 ans. On doit le faire malgré qu'on n'a pas un programme de dépistage organisé, mais il me semble que la femme algérienne, c'est une femme qui est coquette, c'est une femme qui, je pense, elle laisse toujours de l'argent de côté pour aller chez la coiffeuse, pour bien s'habiller. Eh ben, je vais lui dire une chose, tu vas mettre toujours, tous les jours, de côté 10 dinars. Alors, jusqu'à avoir, en 2 ans, je pense que la somme, c'est 4000 dinars et elle va faire donc alors une mammographie. Pour quelle raison? Pour être en bonne santé, pour ses enfants, pour son mari, pour elle-même. Parce que notre famille, elle a besoin de nous comme étant, enfin, elle a besoin de nous en bonne santé, pas malade. Donc, pour être en bonne santé, donc, on doit s'occuper. Shahrazad, vous vous occupez très bien de votre cuisine. Vous nous présentez de bonnes recettes. Eh ben, donc, il faut, je pense que je vais présenter ma bonne recette à toutes les femmes pour qu'elles puissent aller faire une mammographie en économisant tous les jours 10 dinars afin d'avoir la somme. ما تستخسريهاش صحتك لانه لو كان يكتشفوه شويه روتار السرطان راح يكون صعيب عليهم انهم يعالجوه. ما شاء الله بروفيسور كفيتي ووفيتي. سي فري كو الوقت ما يكفيش عليك on a un peu débordé par rapport au temps لانه فعلا الموضوع عميق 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 وضروري. الوقايه خير من العلاج نقولوها ونعاودوا لكن للاسف ما نطبقوهاش دائما. الوغ بروفيسور عملتي على اون انكيت راكي حابه وماذا بينا اكبر عدد ممكن من النساء يجاوبوا عليها. ما غاديش نشد لكم وقت بزاف. هاد لونكيت سي دي كيسيون اسئله مطروحين. كاين رابط هنا راح ينحط مع الفيديو وراح نحطوه لكم طيله هذا الشهر. جاوبوا على هذه الاسئله. على الاقل يشاركوا في الاحصائيات نتاع المرض دكتور. وي احنا راح نطلبوا من كامل النساء ان شاء الله اللي يشوفوا ليميسيون بالرابط يعملوا لنا دونك الوغ سيت انكيت elles vont répondre à des questions باش نشوفوا مدى أهمية est-ce qu'elles ont des connaissances sur le dépistage, est-ce qu'elles ont une connaissance sur l'autodessin, parce que la lutte contre le cancer du sein, elle commence à la maison, dans la maison, après une douche par l'autopalpation des seins, puis avec donc alors le médecin généraliste en consultation pour terminer avec une mammographie. Donc alors tout ça, il va être, on l'a posé sous forme de questions, في الquestionnaire. وان شاء الله نطلبوا من كامل النساء يجاوبونا على هذه الاسئله. دونك الله يخليكم حبيباتنا جاوبوا. راح نعرفوا فقط اذا كانت عندكم المعلومات الكافيه واللازمه بالنسبه لهذا المرض. صدقوني نول لي تالابري. واحده فينا ما تقول مستحيل انا تصرى لي. للاسف كلنا معرضات لهذا المرض حتى لو كنا في صحه جيده. هذه قدره الله. دونك نيزيتي با répondre aux questions. جاوبوا على هذه الأسئلة راح تفيد كتير حتى في الدراسات بالنسبة لمرض السرطان وسرطان الثدي في الجزائر. شكرا من القلب دكتورة بروفيسور لطيفة مختصة في أمراض الوبائية في مستشفى تلمسان. ربي يخليك وشكرا جزيلا وربي يقدرك في العمل تاعك. شكرا. ميرسي افو شهرزاد. مهم نعطيكم موعد آخر في بودكاست آخر مع Algerian Medical Network من خلال هذه الحملة، حملة التوعية والتحسيس في الأكتوبر. تهلاو في روحكم.